وس لگدیاں کوئی پردیس نی جاندا۔ او میرا چن، مجبوریاں ہوندیاں نے۔ اے جیہڑے گھر تساں تکنے ہو نا، اے جیہڑے نا ساڑے اوورسیز ہن، او باہر جانے جس لے تاں اتھا دو دو ترے ترے نوکریاں کرنے نے، بڑی ٹف صورتحال جیہڑی ہے او تکنے نے، تاں بڑی مشکل نال جیہڑا نا ویورز اے پیسہ اتھا کمانے نے، تاں مڑی کے اتھا اپنا جیہڑا ہوم لینڈ ہے، جیہڑا اپنا شہر ہونا ہے، جتھا اپنا گاؤں ہونا، جتھا انہاں نا بچپن ہونا، جتھا انہاں نے ماں پیو رہنے ہونے نے، یا انہاں نے جیہڑے بڑے رہے نے، انہاں جگہ چ آئی کے انہاں نا شوق ہونا کہ اساں خوبصورت گھر بناں۔ تے اس نا اے مطلب بالکل نہیں ہونا کہ اے جیہڑے گھر نے کسے نے مقصد نہیں، ظاہری گل ہے، او اتھا اچھنے نے، انہاں نا سارا رہن سہن، انہاں نا جینا مرنا او اسے علاقے نال ہے۔ تے لہذا جیہڑا ہے نا کوئی اس طرح نا کمنٹ نہ کرے کرو، انہاں ویڈیو کی تکی کے تساں ماشاءاللہ کرے کرو، تے دعا کرے کرو کہ اللہ تعالیٰ جیہڑا ہے ساڑے شہر کی سدا اسے طرح قائم و دائم رکھے۔ تھینک یو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حالات سو نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو تے اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ ویورز، تساں تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگ قاسم عرفان نے نال۔ تے ویورز، اج نا جیہڑا ولاگ ہے، او ہے آزاد کشمیر ہاؤسز۔ بالکل جناب، اج تساں کی میرپور آزاد کشمیر نے جیہڑے ہاؤسز ہن، او تساں کی تکاساں۔ تے تساں نا بہت بہت شکریہ کہ تساں جیہڑے ماڑے لاسٹ ولاگز ہن، جیہڑے ہاؤسز نے ریلیٹڈ، او تساں بہت زیادہ پسند کیتے۔ تے اگین جیہڑا فرمائش آئی سی کہ تساں اے ولاگ جیہڑا ہے مزید اپلوڈ کرو۔ تے ویورز، اج وی جیہڑا ایک بہت خوبصورت ولاگ نکا آئے ہاں۔ تے اس تو نال ہی جیہڑا ہے تساں اے ولاگ پورا تکنا ہے۔ اس چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ وس لگدیاں کوئی پردیس نی جاندا۔ او میرا چن، مجبوریاں ہوندیاں نے۔ تو وطن چھوڑ کے ویکھ تے سہی، او کی وطن تو دوریاں ہوندیاں نے۔ اساں کسے دے کجھ نہ لگدے، اساں کسے دے کجھ نہ لگدے، نہ کوئی ساڈا دردی۔ دیسوں کڈھ کے پردیسی کیتا، واہ مولا تیری مرضی۔ اللہ، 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 اللہ۔ او سلطان وطنوں دور، او سلطان وطنوں دور، آ کے لایا ہے میں ڈیرا۔ میں پردیسی ہاں فریادی، عدل کری او ربا، عدل کری تو میرا۔ اللہ، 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 اللہ۔ گل دل دی دساں کس نوں، او سنگ نہیں رہے، او پیار نہیں رہے۔ بھائی بھائیاں توں دور ہو گئے، او خلوص نہ رہے، وچار نہ رہے۔ اللہ، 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 اللہ۔ کی ہویا جے میں قیدی ہویا، کی ہویا جے میں قیدی ہویا، سدا نی قیدی رہنا۔ اک دن موت ہاں فریادی، عدل کری او ربا، عدل کری تو میرا۔ گل دل دی دساں کس نوں، او سنگ نہیں رہے، او پیار نہیں رہے۔ بھائی بھائیاں توں دور ہو گئے، او خلوص نہ رہے، وچار نہ رہے۔ کی ہویا جے میں قیدی ہویا، کی ہویا جے میں قیدی ہویا، سدا نی قیدی۔